السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو، تاں شروع کرنے اڄ دی مزیدار ویڈیوز۔ اڄ تہاکوں پتہ لڳدا پیا ہوسی کہ میݙے چہرے تے مسکراہٹ کیوں ہے پئی، اے ڳالھ وی تہاکوں ݙسینے تھوڑی دیر تئیں۔ تاں مزید اساں آئے کھڑے ہیں، اڄ تہاکوں پتہ ہے پیا کہ جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ کیا ہے؟ اور اڄ تہاکوں پتہ ہے کہ جمعۃ المبارک دا ݙینہہ ہے پیا، تاں اساں کل ڳئے ہاسے اپݨا موبائل چاوݨ، موبائل چا تے آ ڳئے ہیں واپس۔ تاں ہݨ پاݨی دا وارا آ پیا، پاݨی شاݨی لائے سے، پاݨی لا تے اتھے گھاہ پیتا کھڑے، پاݨی شاݨی لا تے ہݨ اتھاں کھڑے ہیں تے بے صبری نال انتظار کریندے کھڑے ہیں کہ ساݙا اساں موبائل دی اوپننگ کروں۔ تہاکوں پتہ ہے کہ اساں ڈبہ پیک کل موبائل چا آیا سے اور پوری کنفرم تہاکوں ہݨے 1 منٹ بعد ݙینے۔ تاں جہاں تک ساݙے چینل کوں سبسکرائب کریں تاں جلدی مارو سبسکرائب تے شروع کرنے دی مزیدار ویڈیوز۔ تاں انشاءاللہ ہݨ اپݨے ولاگ ڈیلی آسن، کوئی مسئلہ کائنی، اپݨا موبائلز آ ڳئے، نو پرابلم، نو ٹینشن۔ تاں ہݨ جلدی آپاں اوپننگ کرینے تے تہاکوں وی ݙکھینے۔ تیکوں کہیں جلدی ہے؟ ہیں؟ پٹ پٹ جلدی کر۔ اور نکل ونڄ ہݨ۔ پر پٹ دا سیدھا۔ بس ٹھیک ہے، کھڑے رہے۔ جی، جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آن تھی چکے۔ صحیح ہے۔ فائنلی ویورز، تہاݙی دعا نال تاں موبائل the opening کیتی اسے کر، تاں ہݨ سٹکے ماری پیور موبائل کافی زیادہ سپیڈ ہے، تہاکوں پتہ ہے کہ نواں زیرو میٹر ہے پیا، اس واسطے۔ ݙوجھا تہاکوں بھائی گڈ نیوز ݙیواں کہ ساݙے علاقے دا تہاکوں پتہ ہے کہ چند ݙینہہ پہلے روڈ پٹیا پیا، تاں او وی کارپیٹ بݨدا پئے۔ جیویں اے والا ساݙا کارپیٹ روڈ ہے، تاں او وی اتھوں کنوں لا کے جلال پور پیر والے تک پورا کارپیٹ روڈ ہے۔ تاں جلدے روڈ دا وزٹ ہی کروینے ہیں، تے مزید تہاکوں سیر وی کروینے ہیں۔ تے انشاءاللہ ولاگ وی اڄ شام کوں اپݨا آ ویسی۔ فائنلی ویورز، تساں ساریاں کوں جمعہ مبارک تھی ڳیا، اور جیڑھے دوست پڑھے نے، جیڑھے نہیں پڑھے، انہاں کوں وی جمعہ مبارک تھی ڳیا۔ تاں نال خیر تے آ ڳئے ہیں اپݨے گھر، اتھاں کنے کجھ کم ہن پئے، جیڑھے نہ ݙکھاوݨ دے ہن ویڈیو اچ، تاں او کیتے سے، او کر تے تاں ہݨ تھی ڳئے ہیں ہر طرح نال بالکل فری۔ تاں اساں آئے کھڑے اپݨے روڈ دے اتے پکی دے، اساں آکھے ذری ہݨ جھٹ گپ شپ لا گھنوں دوستاں نال، تے انہاں کوں ذری ماحول ݙکھا گھنوں۔ تے دل کریندا پئے کہ اس ٻیر دے اتے ڄلوں، لیکن دل نہیں وی کریندا، کیونکہ یار تہاکوں پتہ ہے کہ ہݨ شام تھی ڳئی ہے، تے ہݨ کیویں ڄلوں اتھاں۔ ویورز، ٻیر کھا تے آ ڳئے ہیں سامݨے پکی دے اتے۔ ونکو ونک دے ٻیر اس تے پکے پکے ہن، لیکن ہن بڑے وی آئی پی۔ کھاندے تاں او ست بسم اللہ رل تے کھانے ہیں۔ چل۔ نہیں تے تساں ساکوں کمنٹ دے وچ لازمی ݙساوݨے کہ ساݙا نیو موبائل کیسا ہے پیا۔ اور ماشاءاللہ الحمدللہ تہاݙی دعا نال گھٹ پرائس تے وی لبھ ڳئے اور موبائل وی وی آئی پی چیمپئن لبھ ڳئے ساکوں۔ ہݨ the price میں شو نہیں کر سڳدا، سمجھا کرو، پرائیویسی ہوندی ہے کوئی قسم دی وی، شو نہیں کر سڳدے۔ لیکن تساں ساکوں موبائل دے وچ اپݨا کمنٹ دے وچ لازمی ݙسیسو کہ ساݙے موبائل the price کتنی ہوسی، کہ اساں مہنگا تاں نہیں سے گھنے، تساں ساکوں اندازہ لیسو، میں ولا تہاکوں اڳلی ویڈیو ݙسیساں۔ تاں فی الحال ٻیر ماشاءاللہ بڑے وی آئی پی ٻیر، پکے پکے ٻیر ہن پئے۔ تاں ہݨ ڄلدے ہیں گھر، ڄلدے کوئی گھر جانا، کوئی کھاݨے شاݨے دا انتظام دا ہے کوئی نہ، تہاکوں پتہ ہے کہ ہݨ ٻیر کھادی بکھ تھوڑی لڳسی تے آپاں کھاسوں لیٹ۔ وار آخر کار میکوں اپݨا موبائل گھنݨ تے میں مجبور تھی ایں ڳالھ ڳیم، کیونکہ تہاکوں پتہ ہے پیا کہ میں اپݨے کزن دا چاہیم، لیکن اوندے نال چس نہ پئی بݨدی ہے۔ اوندا تھوڑا ہی پینل دا مسئلہ آ پیا، اس ڳالھ کوں واپس کر ݙتا کہ میݙے سر نہ چڑھ ونڄے۔ تاں انشاءاللہ ہݨ تہاݙا بھرا ڈیلی دے ولاگ اپلوڈ کریسی، ڈیلی روٹین۔ جیویں ہئی پہلے اونویں ہوسی، ٹینشن نہیں کرنی۔ تے اڄ دی ویڈیو کن تھے اینڈ، امید کر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، ویڈیو اچھی لڳی ہوسی، سبسکرائب کرو، سب چینل نوڑا، تب تک کے لیے اللہ حافظ۔